جی ماڑے دوستو، السلام علیکم۔ امید کرنا تساں سارے ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو، اللہ تعالیٰ نے حفظ و ایمان وچ ہوسو۔ دوستو، اج ہے جمعہ مبارک اور رمضان کریم نا جیڑا جمعہ ہے، اے دوسرا جمعہ ہے اور اج روزہ ہے اور 10واں۔ تے سب تو پہلے تساں کی جمعہ مبارک ہوئے۔ تے اس جمعے نے طفیل اللہ تعالیٰ تساں نے زندگیاں وچ خوشیاں، برکتاں، رحمتاں او بنائی رکھے۔ اج پہلے عشرے نا آخری روزہ ہے، تے اج جانا ہے جمعہ پڑھنے واسطے۔ اور اے روڈ ہے نیچے سیاخ تو ڈڈیال روڈ، تے اس روڈا پر جانا ہے، تے اج جانا ہے اس سائیڈ جانا ہے ڈڈیال آلی سائیڈ۔ تے تساں کی اج چیک کرانے آں، اک نئی مسجد ہوسی ہے، تے اور اک نیا علاقہ ہوسی ہے۔ تے اج جلنے آں، تساں کی دسنے آں اج کیڑی مسجد ہوسی ہے، اج جمعہ میں کتھا پڑھساں، تے نال جڑے رہے۔ لیٹس گو۔ کر لے توبہ یار، جانا ای مر بندیا۔ پڑھ لے استغفار، جانا ای مر بندیا۔ کر لے توبہ یار، جانا ای مر بندیا۔ پڑھ لے استغفار، جانا ای مر بندیا۔ جی ماڑے دوستو، اس ویلے میں سملوٹھا موڑ چ پہنچی چکیا ہاں، یا سملوٹھا کراس چ پہنچی چکیا ہاں۔ تساں پچھے تکی سکنے سملوٹھا، تے ریپر نا بڑی لکھیا کہ روڈ جیڑی نیچے جانی ہے، اے جانی ہے سملوٹھا اور ریپر۔ تے سملوٹھا 1 کلومیٹر، تے ریپر جیڑی ہے او 3 کلومیٹر۔ اگر اس سائیڈ جاؤ، اے روڈ جانی ہے ڈڈیال آلی سائیڈ، اور اگر اس طرح ادھر پچھے آئی جاؤ، اے روڈ جانی ہے کنڈور آلی سائیڈ، اگے جائی ملنی ہے چوڑا موڑ، او جیڑی اگے ملانی ہے ڈڈیال نال۔ تے سملوٹھے آلی روڈ جیڑی ملنی ہے، او اگے ملنی ہے، کتھے ملنی ہے؟ سملوٹھا ملنی ہے، ریپر ملنی ہے، او اگے سائی نی بن چلے جاؤ، ادھر ملنی ہے، باقی علاقے اگے ڈڈیال نال ملانی ہے۔ تے اے روڈ جیڑی ہے سیاخ جانی ہے، سیاخ پوٹھا، ویلی بٹھار، خادم آباد۔ باقی اساں جا جانا ہے، اس روڈا پر جانا ہے ڈڈیال آلی سائیڈ، جلنے آں ادھرے، جمعہ پڑھنے آں تے لیٹ ہونے پے آں۔ اللہ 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 اللہ، اللہ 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 اللہ۔ جی ماڑے دوستو، اس ویلے میں سچانی پہنچی چکے ہاں، کھیری سوں نکلی تے تساں پچھے نظر اچھنا ہوسی ہے سچانی نا بورڈ، اے روڈ جائی رہی ہے ڈڈیال آلی سائیڈ۔ باقی اگر اس سائیڈ آئی جاؤ، اے روڈ جانی ہے گیا سچانی گرائیں وچ۔ تاں اپر اگر چلے جاؤ، اے روڈ جانی ہے ڈڈیال، تاں اتھا ہی اگے سچانی اگے وی آیا، چوڑے تک تقریباً سچانی یا چوڑا موڑ تک۔ تاں باقی ایویں نہ تو خوب چلیا، بھل گیو اے رب نے تینوں کیوں گھلیا۔ دنیا دے وچ ایویں نہ تو خوب چلیا، بھل گیو اے رب نے تینوں کیوں گھلیا۔ آ کر لے نیکیاں چار، جانا ای مر بندیا۔ پڑھ لے استغفار، جانا ای مر بندیا۔ اللہ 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 اللہ، اللہ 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 اللہ۔ جی ماڑے دوستو، اس ویلے سفر جاری ہے، تے اس ویلے میں چوڑے موڑ چ پہنچی چکے ہاں۔ اس تکی سکنے چوڑا موڑ ہے، اے روڈ جانی ہے ڈڈیال آلی سائیڈ، اور اے جانی ہے اگے خادم آباد سیاخ آلی سائیڈ، اور اے جے جانی ہے کنڈور آلی سائیڈ، بن اور جگان آلی سائیڈ۔ تے اگر سائیڈ آئی جاؤ تے اے روڈ جانی ہے اگے لڑکیاں نے کالج اچ، انٹر کالج ہے اتھے لڑکیاں نا، اتھے جانی ہے، اس نا بورڈ وغیرہ لگا ہوا ہے، گورنمنٹ انٹر کالج چوڑا موڑ۔ باقی گیا اساں سفر جاری رکھنے آں، جمعے واسطے بھی لیٹ ہونے آں۔ تو کی شے ویں خان سکندر ہٹ گئے نے، کجھ وی لے نہیں گئے، او سب کجھ چھڈ گئے نے۔ تو کی شے ویں خان سکندر ہٹ گئے نے، کجھ وی لے نہیں گئے، او سب کجھ چھڈ گئے نے۔ جی ماڑے دوستو، تساں روڈ وی چیک کیتا ہے، تے اس ویلے میں جیہڑے بازار وچ موجود ہاں، او ہے تروٹا بازار۔ اج میں جمعہ پڑھنا ہے، او تروٹے والی مسجد پڑھنا ہے، بیرونی چ۔ تے پچھے تساں تکی سکنے ہو، موٹر سائیکل وغیرہ اس ویلے کھلتے ہوئے، جمعے نا ٹائم قریب ہی ہے، ساری عوام آئی چکی ہے جمعہ مبارک پڑھنے واسطے اس مسجد وچ۔ تے باقی اے صورت حال جیہڑی ہے، او جمعے سوں پہلے ہونی ہے بازار نی۔ تے باقی تساں کی چیک کراساں جمعے سوں بعد نی صورت حال بازار نی کیا ہے۔ پہلے جمعہ پڑھی کنے، کیونکہ اتھوں لیٹ ہونے آں، پھر ملنے آں۔ انہیں جانے نہیں دینا، یہ جنت کے طلبگار نہیں ہے۔ ہائے ہائے، ہائے ہائے، ہماری توجہ کبھی ادھر ہو جاتی ہے، کبھی ادھر ہو جاتی ہے۔ پھر حدیث کا نور جو فیض ہے وہ کب نصیب ہو؟ توجہ کرنا، کہا فرشتو یہ جنت کے طلبگار نہیں ہے۔ تیری قسمت تے لاکھوں سلام مصطفیٰ، جان رحمت تے لاکھوں سلام، ہمارے بزم ہدایت پہ لاکھوں سلام۔ تھام لو دامن مصطفیٰ۔ عاصیو تھام لو دامن مصطفیٰ، ہم پر ہو رب کی رحمت تے لاکھوں سلام۔ او میرا بے کعبہ چکی۔ سبحان اللہ۔ ان کے سجدے کو میرا بے کعبہ جھکی۔ اس جبین سعادت تے لاکھوں سلام، مصطفیٰ جان رحمت تے لاکھوں سلام، شمع بزم ہدایت پہ لاکھوں سلام۔ گزرا ہے جو آپ کی یاد میں، وقت گزرا ہے جو آپ کی یاد میں، ایسی نورانی ذات پہ لاکھوں سلام، مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام، شمع بزم ہدایت پہ لاکھوں سلام۔ السلام اے گلشن وحدت کے پھول، اور یہ سلام عاجزانہ ہو قبول۔ مولا صل وسلم دائما۔ الخلق كلهم۔ یا رب بالمصطفیٰ بلغ مقاصدنا واغفر لنا ما مضیٰ یا واسع الکرم۔ یا الٰہی تڑپنے پھڑکنے کی توفیق دے، دل مرتضیٰ سوز صدیق دے۔ یا الٰہی ہر جگہ تیری عطا کا ساتھ ہو، جب پڑے مشکل شاہ مشکل کشا کا ساتھ ہو۔ کریما ببخشای بر حال ما کہ ہستم اسیر کمند ہوا، نداریم غیر از فریاد رس، تو ہی عاصیاں را خطا بخش و بس۔ وصلی اللہ تعالیٰ علی النبی الامی الکریم وعلی آلہ واصحابہ۔ جی دوستو، اے جمعہ ختم ہوئی چکیا ہے، جمعہ ادا ہو چکیا ہے۔ اے ہن بازار نی صورت حال ہے، کافی ہن رش ہوئی گیا کیونکہ عوام ساری یا بندے سارے جیہڑے ہن جمعہ پڑھی تے باہر نکلی آئے اور اے بازار، اے جیہڑی مارکیٹ بنتی ہے یو شکل وچ، اے ہن بنتی ہے، پہلوں نہیں سی ہونی ہے۔ ٹھیک ہی ہے، بازار کافی مصروف رہنا ہے۔ غیر آباد بازار نہیں ہے، باقی اگے بازار سو اگے اس سائیڈ ہے جو کھبے ہتھے پر، تے اے بن ہونی سی ہے۔ اس ویلے وی پانی کی بارش ہوئی ہے کل، اس نی وجہ سے اسی کی پانی موجود ہے، نہیں تے بن ختم ہی ہو چکی ہے، سکی ہے۔ اس نے کوئی تھوڑا کم کیتا اس نے کہ روڈ شوڈ بنائی ہے نے پانی نے، اے کوئی منجھاں شنجھاں بیٹھیاں، بگتاں اسی نہائی رہیاں ہیں۔ جی ماڑے دوستو، اے سی اج نی ویڈیو جیہڑی جمعے والی سی ہے، کھیری سو کنی تے ٹوٹے تک تساں روڈ ویو وی چیک کرایا، جس نے اس نے اندر جیہڑے خاص خاص علاقے اچھنے سن، او وی تساں چیک کرایا۔ اس تو بعد مسجد سی ہے المدنی مسجد تروٹا یا بٹھری، او وی تساں کی اندرونی سا منظر چیک کرایا، جمعہ اس کسا ادا کیتا جانا۔ تے باقی ہن ویڈیو ختم ہی ہے، ہن اساں اتھے بیٹھے ہاں بنی نے پر، جیہڑا اٹ بنتا ہے نا بہنے واسطے، اتھے بیٹھے ہوئے ہاں۔ تے سانوں ہن سائیں اجازت، تے آخر پر ایہہ دعا ہے، اللہ تعالیٰ جتنے بھی فوت شدگان نے مسلمان، حضرت آدم سو کنی تے اج تک جتنے بھی مسلمان مرد، عورتاں یا بچے، بچیاں فوت ہوئی چکے، اللہ تعالیٰ انہاں نی مغفرت فرمائے اور انہاں کی جنت دی اعلیٰ ارفع مقام عطا فرمائے۔ اسے دعا نال تساں گھنساں اجازت کہ تساں نی خدمت وچ نئی نئی ویڈیو کنی تے حاضر ہونے رہساں۔ تب تک دیو اجازت، فی امان اللہ۔